اللہ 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 اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یہاں سے ہم مثال واوی کے ابواب شروع کرتے ہیں۔ مثال واوی کا یہ پہلا باب ہے۔ باب اول صرف صغیر ثلاثی مجرد مثال واوی اسباب فعل یفعل چون الوعد والعدۃ والمیعاد، وعدہ کرنا اس کے معنی آتے ہیں۔ وعد یعد وعدا وعدۃ ومیعادا فهو واعد، ووعد یوعد وعدا وعدۃ ومیعادا فذاک موعود۔ لم يعد لم يوعد، لا يعد لا يوعد، لن يعد لن يوعد۔ الأمر منه عد لتوعد ليعد ليوعد، والنهي عنه لا تعد لا توعد لا يعد لا يوعد۔ الظرف منه موعد، والآلة منه ميعد ميعدة ميعاد، وأفعل التفضيل المذكر منه أوعد، والمؤنث منه وعدا، وفعل التعجب منه ما أوعده وأوعد به ووعدا۔ میں نے جس طریقے سے یہ صرف صغیر پڑھی ہے آپ بھی اسی طریقے سے پڑھیں۔ یہاں کچھ صیغے زیادہ لکھے ہوئے، اگر ہم اس کو غلط تو نہیں کہہ سکتے، لیکن یہ کہ وہ صیغے ویسے بھی تفصیل میں آ جاتے ہیں تو یہ تو شارٹ کٹ ہوتی ہے صرف صغیر، تو اس وجہ سے ان کو یہاں ذکر کرنے کی ضرورت باقی نہیں رہتی۔ صرف کبیر فعل ماضی معلوم وعد وعدا وعدو وعدت وعدتا وعدنا، وعدت وعدتما وعدتم وعدت وعدتما وعدتن وعدت وعدنا۔ صرف کبیر فعل ماضی مجہول وعد وعدا وعدو وعدت وعدتا وعدنا، وعدت وعدتما وعدتم وعدت وعدتما وعدتن وعدت وعدنا۔ فعل مضارع معلوم یعد یعدان یعدون، تعد تعدان یعدنا، تعد تعدان تعدون، تعدین تعدان تعدنا، اعد نعد۔ فعل مضارع مجہول یوعد یوعدان یوعدون، توعد توعدان یوعدنا، توعد توعدان توعدون، توعدین توعدان توعدنا، اوعد نوعد۔ اسم فاعل واعد واعدان واعدون، وعدة وعاد وعد وعد وعداء وعدان وعاد وعود اوعاد، واعدة واعدتان واعدات اواعد ويعد ويعدة۔ اسم مفعول موعود موعودان موعودون، موعودة موعودتان موعودات، مواعيد مواعيد مواعيدة۔ فعل جهد معلوم لم يعد لم يعدا لم يعدوا، لم تعد لم تعدا لم يعدنا، لم تعد لم تعدا لم تعدوا، لم تعدي لم تعدا لم تعدنا، لم أعد اور لم نعد۔ فعل جهد مجهول لم يوعد لم يوعدا لم يوعدوا، لم توعد لم توعدا لم يوعدن، لم توعد لم توعدا لم توعدوا، لم توعدي لم توعدا لم توعدنا، لم أوعد لم نوعد۔ فعل نفی معلوم لا يعد لا يعدان لا يعدون، لا تعد لا تعدان لا يعدن، لا تعد لا تعدان لا تعدون، لا تعدين لا تعدان لا تعدنا، لا أعد لا نعد۔ فعل نفی مجهول لا يوعد لا يوعدان لا يوعدون، لا توعد لا توعدان لا يوعدنا، لا توعد لا توعدان لا توعدون، لا توعدين لا توعدان لا توعدن، لا أوعد لا نوعد۔ فعل نفی مؤکد فعل نفی معلوم مؤکد بلا ناصبہ لن يعد لن يعدا لن يعدوا، لن تعد لن تعدا لن يعدن، لن تعد لن تعدا لن تعدوا، لن تعدي لن تعدا لن تعدنا، لن أعد لن نعد۔ فعل نفی مجهول مؤکد بلا ناصبہ لن يوعد لن يوعدا لن يوعدوا، لن توعد لن توعدا لن يوعدن، لن توعد لن توعدا لن توعدوا، لن توعدي لن توعدا لن توعدن، لن أوعد لن نوعد۔ امر حاضر معلوم عد عدا عدو عدی عدا عدنا۔ امر حاضر معلوم مؤکد بنون تاکید ثقیلہ عدن عدان عدن، عدن عدان عدنان۔ امر حاضر معلوم مؤکد بنون تاکید خفیفہ عدن عدن عدن۔ امر حاضر مجہول لتوعد لتوعدا لتوعدو، لتوعدی لتوعدا لتوعدنا۔ امر حاضر مجہول مؤکد بنون تاکید ثقیلہ لتوعدن لتوعدان لتوعدن لتوعدن لتوعدان لتوعدنان لأوعدن لنوعدن۔ امر حاضر مجہول مؤکد بنون تاکید خفیفہ لتوعدن لتوعدن لتوعدن۔ امر غائب معلوم
لیعد لیعدا لیعدو لتعد لتعدا لیعدنا لأعد لنعد. امر غائب معلوم مؤکد بنون تاکید ثقیلہ لیعدن لیعدان لیعدن لتعدن لتعدان لیعدنان لأعدن لنعدن. مؤکد بنون تاکید خفیفہ لیعدن لیعدن لتعدن لأعدن لنعدن. امر غائب مجہول لیوعد لیوعدا لیوعدو لتوعد لتوعدا لیوعدن لأوعد لنوعد. امر غائب مجہول مؤکد بنون تاکید ثقیلہ لیوعدن لیوعدان لیوعدن لتوعدن لتوعدان لیوعدنان لأوعدن لنوعدن. امر غائب مجہول مؤکد بنون تاکید خفیفہ لیوعدن لیوعدن لتوعدن لأوعدن لنوعدن. نئی حاضر معلوم لا تعد لا تعدا لا تعدو لا تعدی لا تعدا لا تعدن لا تعدنا. مؤکد بنون تاکید ثقیلہ لا تعدن لا تعدان لا تعدن لا تعدن لا تعدان لا تعدنان. مؤکد بنون تاکید خفیفہ لا تعدن لا تعدن لا تعدن. نئی حاضر مجہول لا توعد لا توعدا لا توعدو لا توعدی لا توعدا لا توعدنا. نہیں غائب معلوم لا يعد لا يعدا لا يعدو لا تعد لا تعدا لا يعدن لا أعد لا نعد. نہیں غائب معلوم مؤکد بنون تاکید ثقیلہ لا يعدن لا يعدان لا يعدن لا تعدن لا تعدان لا يعدنان لا أعدن لا نعدن. مؤکد بنون تاکید خفیفہ لا يعدن لا يعدن لا تعدن لا أعدن لا نعدن. نہیں غائب مجہول لا يوعد لا يوعدا لا يوعدو لا توعد لا توعدا لا يوعدن لا أوعد لا نوعد. نہیں غائب مجہول مؤکد بنون تاکید ثقیلہ لا يوعدن لا يوعدان لا يوعدن لا توعدن لا توعدان لا يوعدنان لا أوعدن لا نوعدن. نہیں غائب مجہول مؤکد بنون تاکید خفیفہ لا يوعدن لا يوعدن لا توعدن لا أوعدن لا نوعدن. اسم ظرف موعد موعدان مواعد موعد. اسم اعلی صغرا موعد موعد آپ اس کو نہیں پڑھ سکتے میعد میعدان مواعد موعد. اسم اعلی کبرا اسم اعلی وسطی میعدۃ میعدتان مواعد موعدۃ. اسم اعلی کبرا میعاد میعدان مواعید موعید. اسم تفضیل المذکر اوعد اوعدان اوعدون اواعد اوعد. اسم تفضیل المؤنث وعد وعدیان وعدیات وعد وعیدا. فعل تعجب ما اوعدہ و اوعد به و وعدا. یہاں پر تمام گردانے مذکور تو نہیں ہیں، کچھ گردانے انہوں نے آسانی کی وجہ سے چھوڑ دیے اور کچھ گردانے انہوں نے کچھ صیغے ذکر کر کے آگے الخ یعنی الی آخر ہی لکھ دیے. لیکن میں نے آپ کے سامنے تمام گردانے پڑھیے. یہ آپ کے مثال کا پہلا باب ہے. اس کو جتنے اچھے طریقے سے آپ یاد کر لیں گے تو آپ کے لیے اب باب یاد کرنے میں بہت آسانی ہوگی.